بون نطعنا ديو ويس نحمامها اتتفوتو مسته نطعنا نخيغود كتفوطم زلكا وسنت نطبطات هدو بون نبزحات مجمري معلتنا من نقاح أمورنا كفال بحلنا نيو انت خوانا قل اتتفوتو بن نسابنا تخيط كم ديزلو ويس يقودو بون مسكالة مقبتات بحبار كوسر خلو سابنتنا أقدست فيتامينات معدنات كيركب انقفات يفتريو مقبي بليعها بو بون مستاي كاب حمام واحد دم كساب دخام عظمي نزلوهم كبيد سعبينات كقالعنا يخيليو امبقار تعنا خان محلاو مسبون كتبلعم زي قبئكا مقبتاتن مخنياتاتومن بزرزر كنقركا مسبون بحبار وي بتخاتاتالي كنبلعم زي بلنا مقبتات مفلات نتعنانا أقداسيو بون مسكالة مقبتات كوهار خلو سبنتنا تقامت معدناتن فيتاميناتن كيركب يعقطيو سلام ازي فلوت كلينيكيو ابسومون كلتا جيزي نابخم نفنو يوزد المدب تعنا نكيم نتاكم شانالنا سبسكرايب يقبرو اتوم مسبون كوستاد زيبولو كاندي مقبتات اتقدامي بأيرن زهابتومو مقبتات ابنت كيح سقا عطر حملي مغنياتو بون تانين زبالو بأتاتات زحازيو ازيوم دما سبنتنا كان مقب زرخبو أيرن كيركب يعقطوو بفلاي كاب أحملت زركب أيرن نمركب أزيو تسقم إزي دما نحمام واحد دم كقال عنا يخقل اتخلاي بكالشيم زهبتو ممقوتات أبنت صبا تشيز رقو مغنياتو كافين سبنتنا كالشيم نمركب زلو عقمي يقنصو بتوسخي بون مستنا سبنتنا نتزلو كالشيم بش نتبلو بقطف كم زوص يقبرو እዚ ንነዊሕ እዋን ምስ ዝቕፅል ድማ ንሕማም ዓፅሚ ከቃልዕ ይኽእል ብዙሓት ሰባት ቡን ምስ ፀባ ይፈትዉ እዮም እንተኾነ ግን ንጥዕና ዓፅሚ ካብ ፀባ ዝርከብ ጥቕሚ ሙሉእ ብምሉእ ንምርካብ ቡን ምስ ፀባ ዘይምሕዋስ ይምረፅ እቲ ሳልሳይ ብዚንክ ዝሃብቶም ምግብታት ኣብነት ዓሳ ስጋ ደርሆ ጥራምረ ምክንያቱ ከምቲ ንኣይረን ዝዓክቶ ቡን ንዚንክ እውን ብተመሳሳሊ ክውሰድ ከሎ ዕንቅፋት ይፈጥር زينك نصغر رأسي نطعنا قربتن نمكلخال عصمي سبنتن أزيو أقداسيو اترابعي أزيو مقر وي شكر زلو مقبتات نابنت كيك بشكوتي مغنياتو بون كافين نمتأنا شكر دم كم زو سخي قبريو مسؤو توسخي مقر مقبي خنولع خلنا شكر دمنا بحنساب لعليبل لحرو قرب بيزيكن اتشكر بقول طفل زورد رأس حمام دخامن حيل مسانن كسعبي خل اتحمشاي أزيوم تتقبسو وي قبعات زلو مقبتات نابنت دنج طبس تتقبس سقا مغنياتو بون أب كبد زركب أسيد نخوصخ يقبريو قبعات زلو مقبتات دما نمحقاق نويح جزي وصلو إذا خلطة تدميرو دما ناب حمام كبدي وي قاطولو غاسترايتي من رح اتشارشاي بفيتامين دي زهبتومو مقبتات أبنت نقولالي عسا مغنياتو كافين نفيتامين دي زقبلو وهايتات كعقد يخيليو فيتامين دي دما نكالشيم نمركب كاندي السلات سلازخونا مسبون كوسر خلا كلت يوم طومم يقدليو اتشاعي ازيوم متسيزن معوزن مقبتات ابنت ببربره وي ببزح قمم سسرح مقبتات مغنياتو بون بعلو اسيد نسلت زلوو مس متسيزن معوزن مقبي كوهار كلو نخبدي يقطعو إذا دما نقصل كبدي وين حمام جوارا نزلهم سبات كأنزا يقادجلهم اتشامناي بمغنيسيوم زهبتو مقبتات أبنت لوز أفوكادو مغنياتو مغنيسيوم نطعنا جواراتاتن ننر أزي أقدس معدنيو بونغن نموحات مغنيسيوم أما عنطا يعقطيو توسخي كافي نهليتنا نتزلو مغنيسيوم باش نتبيلو بقلطف كم زوص يقبرو إذا دما نجوارتات متجباتن ندق أسمسانن كقالع يخل اتتشعي أزيوم جوام زخون مقبتات نابنت جيبس جوام زخون طرامره استعشقو مقبتات مغنياتو بون نمتأنا دم بوحد نحاصر إيوان لعل كم زبل يقبريو جوون بتمساسالي ندم لعل يبليو قلت يوم بحبر كوسد هلو أب لبنان دمتننا تساقطي فترو بتوسخي قلت يوم نسبنتنا ماي كم زوهر سلز قبرو رأس حمامن دخامن يسعبو اتا عسراي مس الكولاو مسته زلو حدا قنيا متسسر بوزحات سبات مس سخرو نخنقحو وي صغران نخور دلهم بون كساتير رأيهم
እዚ ግን ኣዝዩ ሓደገኛ ዝኾነ ስነ ኣእምሮዊ ምድንጋር ይፈጥር። ቡን ንመነቓቕሒ ክኸውን ከሎ ኣልኮል ድማ መዳኸሚ እዩ። ቡን ነቲ ናይ ምስካር ስምዒት ይሓብኦ እምበር እቲ ኣልኮል ካብ ደም ኣይወፅእን እዩ። እቲ ሰብ ነቒሐ ኣለኹ ኢሉ ስለ ዝሓስብ ዝያዳ ክሰቲ ይደፋፍኦ። እዚ ድማ ንሞት ዘብፅሕ ናይ ኣልኮል መርዝ ከስዕብ ይኽእል። ጸቕጢ ኣብ ጸላም ከብዲ ንኽልቲኦም ካፊንን ኣልኮልን ብሓደ ግዜ ንምፅራይ ክትጽገም ከላ ንነዊሕ እዋን ልዑል ጸቕጢ ይፈጥረላ። ከብዲ ድርቀትን ቃንዛ ርእስን ክልቲኦም ሽንቲ ዘብዝሑ ብምዃኖም ሰብነትና ዘልዮ ማይ ኣዝዩ ይጽንቀቕ። እዚ ድማ ንጽባሒቱ ከቢድ ቃንዛ ርእስን ድኻምን የስዕብ። 11 ካልኦት ካፊን ዘለዎም መስተታት። ካፊን ካብ ቡን ጥራይ ኣይኮነን ዝርከብ። ምስ ቡን ብተወሳኺ ሻሂ፣ ኮካ ወይ ናይ ሓይሊ መስተታት እንተደሪብናሎም እቲ መጠን ካፊን ካብቲ ሰብነትና ክጾሮ ዝኽእል ዓቕሚ ንላዕሊ ይኸውን። ልቢ ምውቃዕ ካፊን ካብ መጠን ተሓሊፉ ልቢ ብዘይስሩዕ መገዲ ክትሃረም ትጅምር። እዚ ድማ ንልቢ ጸቕጢ ይፈጥር። ናይ ነርቭ ምዝባዕ፣ ኣእዳውኻ ክንቅጥቀጡ፣ ውሽጥኻ ክርበሽ፣ ከምኡውን ከቢድ ናይ ጭንቀት ስምዒት ክፈጥር ይኽእል። ምዝባዕ ድቃስ ካፊን ኣብ ደምና ንነዊሕ ሰዓታት ካብ 6 ክሳብ 8 ሰዓታት ስለ ዝጸንሕ ኣብ ውሽጢ ሓፂር ግዜ ደጋጊምካ ምስታይ ንጥዕናዊ ድቃስ ይዓናቕፎ። 12 ምስ ቫይታሚን ቢ ዘለዎ ጽልዋ። ቫይታሚን ቢ ንሓይሊ ሰብነትናን ንስራሕ ነርቭን ወሰንቲ እዮም። እዞም ቫይታሚናት እዚኦም ኣብ ማይ ዝመኸኹ ስለ ዝኾኑ ሰብነትና ኣኪቡ ኣየቕምጦምን እዩ። ምውጋድ ብሽንቲ ቡን ክበዝሕ ስለ ዝገብር እቶም ቫይታሚናት ኣብ ደም ተወሲዶም ናብ ወሃቢታት ከይበጽሑ ብሽንቲ ኣቢሎም ብቁልጡፍ ይወፁ። ውፅኢቱ ድማ ንነዊሕ እዋን ብዙሕ ቡን ምስ ቫይታሚን ቢ ዘለዎም ምግብታት ምውሳድ ናብ ድኻም፣ ናይ ምርሳዕ ጸገምን ምዝባዕ ስምዒትን ከምርሕ ይኽእል። 13 ምስ መድሓኒታት። ቡን ንገለ መድሓኒታት ዝያዳ ከም ዝሰርሑ ክገብሮም ከሎ ንኣብነት መድሓኒት ርእሲ ሕማም ንኣብዝሖኦም ግን ስራሕ ይዓናቕፎም እዩ። መድሓኒት ጭንቀት፣ ናይ ጭንቀት መድሓኒታት ንነርቭ ንምህዳእ ዝዓሎም እዮም። ቡን ግን ንነርቭ የድንቃቕሕ። እዚ ማለት ክልቲኦም ኣብ ውሽጢ ሰብነትና ይጋጨው። እቲ መድሓኒት ድማ ስርሑ ክሰርሕ ኣይኽእልን። ናይ ደም ጸቕጢ መድሓኒት። ቡን ባዕሉ ንግዚኡ ጸቕጢ ደም ልዕል ስለ ዝብል ምስ ናይ ደም ጸቕጢ መድሓኒት ክውሰድ ከሎ ነቲ መድሓኒት ውፅኢታዊ ከይኸውን ይገብሮ። ቡን ክትሰቲ ከለኻ ክትገብሮም ዘለካ ጥንቃቄታት። እቲ ቀዳማይ ግዜ ምሕላው። ምግቢ ድሕሪ ምብላዕኻ እንተወሓደ ካብ 1 ሰዓት ክሳብ 2 ሰዓት ጸኒሕኻ ቡን ስተይ። እዚ ግዜ እዚ ሰብነትካ ነቶም ኣብ ምግቢ ዘለዎ ኣይረንን ዚንክን ካልሽየምን ንምውሳድ ዘልዮ ወሳኒ ግዜ እዩ። እቲ ካልኣይ ማይ ምስታይ። ቡን ንሰብነትና ማይ ከም ዝስእን ስለ ዝገብር ንጥዕና ኩላሊትናን ጽባቐ ቆርቦትናን ክንብል ንነፍሲ ወከፍ ኩባያ ቡን መዓረ ወይ ዝያዳ ሓንቲ ብርጭቆ ማይ ክንሰቲ ይግባእ። ሳልሳይ ንጥዕና ጨጓራ። ቡን ጥራይ ከብዲ ክውሰድ ከሎ ሰብነትና ኣሲድ ብበዝሒ ከም ዝፍኑ ይገብር። እዚ ኣሲድ እዚ ምግቢ ኣብ ዘይብሉ ግዜ ምስ ዝፍኖ ንጨጓራ ብምልዕላዕ ናብ ሕማም ጋስትራይት ወይ ቁስሪ ከብዲ ይመርሕ። ስለዚ ኩሉ ግዜ ቅድሚ ቡን ምስታይኻ ቁሩብ ምግቢ ብላዕ። እቲ ራብዓይ መጠን ሽኮር። ቡን ባዕሉ ጸረ ኦክሳይድን ዝሓዘ ጥዕናዊ መስተ እዩ። እንተኾነ ግን ብዙሕ ሽኮር ምስ እንውስኸሉ ካብ ጥዕናዊ መስተ ናብ ካሎሪ ጥራይ ዘለዎ ጎዳኢ መስተ ይቕየር። እዚ ድማ ንሕማም ሽኮርን ንምውሳኽ ክብደት ሰብነትን የቃልዕ። ቡን ጥቕሙ ዓብዪ እዩ። እንተኾነ ግን ኣመጋግባንን ጥዕናዊ ኣካይዳናን ብምስትውዓል ምስ እንጥቀመሉ ጥራይ እዩ እቲ ዝድለ ረብሓ ዝርከብ። ናይ ሎማዓንቲ መደብ ጥዕና እዚ ይመስል። ክሳብ ብኻልእ መደብ ጥዕና ንራኸብ። ሰላም ጽንሑ።